بگردان تنگیره بردار که جنگیره خاطره همی جوانا گرفته ملنگیره در دریا خیل مایی با قدرت الهی چند سبا ملکانو بطر سی قدس بایی جفت کبوتر شوه من بالو پر شوه بردار شیر خدا رفت قلندر شوه شیخو زیبایی داریم عالم دباغی داریم یا که صورت زیباست یا خوشنمایی داریم بینبی چون جمان کمر چداری میان شمال سرم لرزن گندم باریم میان با خدا سر ندارم پروای سر ندارم آمر شکم شکر نره زگه چیزگر ندارم سوان استار استودیو از بلندی و پستی بچگل دارم مستی عمر شکیم شکر داره جون گندگستی بس سر کوتاه باد خدای ما میکردم یاد عمر شکیم شکر داره از بلر از خرابات میخوانم زیر و زبر گوش بگی جان بیادر خمدان تو شکر داره تو خمدان مسکر ای درمین و ماغی خنده کده بیایی آفت روی زمین تو ظالم از کجایی بخانم دانه دانه ای من اسلامی بانه خمدان تو شکر داره دشار نداری جوره شاپور شکر داره و محتاج سرسی من زور شکر داره ولا نداری جوره آنکه برای تو خانم غیرت بلند باشه شاپور شکر داره آنکه نشانی وانه خبر دولت کنم ولو اگر ندارم شاپور شکر داره گوش بگی خواندن آره سه نفر بخونیم عاشقانه حاجی نظیر نظامی از جوان بیرقی مرا خوشم نمیده جوان که با شناخی حاجی نظیر نظامی آنکه با نگهداری ساره و صابر بکسر این نداری خرابی میرم نامی سوتی سر میروانی کستی حاجی نظیر نظامی هم جانم جگر هستی بخونم زیر زبر سوتا شده برابر جوانی خرابات است سارا صابر بکسر ای بکل دستم تبر از ظالم شبی خبر سارا مال صابر بکسر هم زدنی هم چیزگر سوان استار استودیو سیل آمد از سیل بره سنگ چوبه ببره جوانه به اگر هستی پالوان مسیح شکر داره بخانو بنازمان بدلمان و مرمان پالون بسیر شکر داره نشر میده ایت میدان دانه دانه بخانو بلبلی از دار داستان سارا خالص مای شکر داره گوش بگیری گفتاره امروز مال کدم ترزایی عاشقانه قدیمیان نداری چشم پیان نداری بابا مسیح شکر داره مثل چور ندار سارمان اسمای شکر داره بخانم دانه دار سه نفره بخونیم عاشقان آبرشگی شکر داره گوش بگی خواندن پروانی نانکنه دنیا و پا ندار یه مبر نانکنه بخونیم عاشقان